بريزيدنت إسياس سابزغنيات زي بزتخيده شاوعي فيستيفال توريزم زوبا كيح بحري سودان مستافو يفلت بزي كازي أب زوباتات كيح بحرن كسلانون عدوتا كايدوم زيرما مرأي عمي تاريخاو زمدنا حزبتات إيرتران سودانن مخان يزقلت نايزي سمون زحاتتا أبزا قداس فتسامي أتوكيرو الله بستقبروا العدم مسرت كاب عسران سلستن كساب عسران شدشتن حدار أبزوبا قيح بحر السودان زقبروا عدتن مس بريزيدنت عمر حسن أحمد البشير زكايدو أما دنفع كل التاو شركنا تاو زمدنا زتوكور زتن مرأيا عميق تاريخا ونحونا تاو زمدنا هزبتات إيرتران سودان المخانو سومنا وحتتا قليصو اتي هزبي زسرتو أبنا تاو زمدنا بزبلا رأستس ترالو حتتا أبزقنيات زيز تقانعي شاوعي فيستيفال توريزم زوبا قيح بحر السودان نمدماغ ببريزيدنت إسياس أفورقي استبرحين لعلواي لوخ إيرترا بماكينة كابس مران بورت السودان لحد 1 كيلومتر مقعزو نزموق هزباو زمدنا زنصبارق مخانو بملكات أمنقو قرباب تهزبتات كمزيز أمسلي قنوع زمدنا مخصقاس أب كل مدايات حبراوي أملخاختان ممعبال بهانات منقدي مسراح أرحيقهم نايز تمتو بوليتيكاوين حيلتات متكاتا زي بلو مريتشا كم زخونا أسمير اللو اتحت تسعيبو زوبانا كرنا أفريقيا بسر متتتاو قداموين حيلتات نلعل فرق الزبن ببوليتيكاون قطباون قلولاوات بكيناتن قجتاتن إنا تحمسه بخلو مداياو عبيت أب علم دحريت تاريفو زركب زوبا كم زخونا بمملكات ازي كفو قز ناي زي تاريخ زي نبرايا نبرا تبهيلو كزد تنبار منقستات ناي زوبا نأكي زعباتات قداموين حيلتات كنقحلو نسوز فترو عنقفات سغيرهم دما أمانقو هزبتات ناي الزوبا كل مدايو متحبارن وهداتن زوحس دول زمدنا مفتار كسعرو تاريخ زسكمم ناي زمدرخ زي تلوخو مخانو أبريهو اتسومنا وحاتتا موداتا بزمن سر كرأن كلو أبنتاو زمدنا هزبتات إيرتران سودانن كانديل تسفا نايتي أب الزوبا كفتر زدلي نبلت سقنا أهزاب زوبانا زقلقل تعيزم دنا تبهايلو كجلص كم زكال بمحبار كالوت دليت سلامن معبالن ناي الزوبا نزي قنديل تسفازي بقنوع لبس عيبهم زيادة كخل عوون كدمقوون تثبيت هزبتات إيرتران سودان طراي زيكونه بهاج كلهم هزبتات قرن أفريقيا مخانو حبيرو نهاجراو نازنت رزين واغاز خفله حزب إيرترا أب ناصا إيرترا سلام الناس تمغره بسنيت كنبرن هاجرو بمهنات من نابرو كم حيشن أب زعرو لزول أوان كل مداو مخطوم كم زعزو إيرترا نبرتي كينيا جاليزوم نساتهم نزجلسوا أمباسادر إيرترا أب ريبوبليك كينيا أتو بين رؤسهم نقعزو هنت أتهاجرن مختهن تسابقاتن كمون ترى زيجاتات أب هاجراو مربات بزملكة أب زكايدو سيميناريوم أمباسادر بينه حزب إيرترا هاجرون مهنات برئس مركوسا حركوت كوتا بزبللو زل أوان تسفو قسقاسو نمقصاي زكايد زي مخوني تسابقاتات بحياله ما خت حزبن منقسن إيرترا أنها قالعن أنها فشلن يمهمن كم زلو تقيسو أب مربات لمعات زمزقب زلو قسقاس نايزمر آيا خمس خونه أرديوم حادنة حزب إيرترا مدخام منتو مطفاء من اسيات مفلاس ان إيرترا ببوليتيكا من تسالن كالن كابت زكاية تسابقوتاتن سنا أمراو كيناتن كم زخونه زتقاسا أمباسادر بينه زيغاتات نزب قبوء تغنزيبهم بنقحات كقطمو أزخاخيروم تساتفت بوغنم حزب منقسن إيرترا أب كل كرنعات هاجرنا نزواد دوون زي السلاسل وزلون محبراو أقول قلوتاتن لمعاتا ومدباتن زلو ما نقط بمقلاص مختهم بمدنفع أب معوات مدبات لمعاتا بركتهم كم زحيلو الرقاقيتهم كم مقاصلتا نايتي ماين حمدن بمعقاب وحسنت مغبن مرغغات اب زتفلاليه كبابيتات هاجرنا زكايد زلو سفيح ماتوتاوي نطفتات نبرتي 10 عدتات زوا غالا نفحي كترتاتن زاراتاتن بمسرح ماي كعوتات نمفواس سفيح وفراماتوت يكايدلوم نبرتي عدتات حنبرتي اباردا كتومولي عدوم نجر لاجن عد قنبلو عدقة عد حمشته سلاد عرون عدوم زوماتن نت سرح بالعل تجهات يكايرو بمهلهم بمتكاس عب مفتم توكسب زبتح بزل على كنز قتلو أرجعتهم
ካብ ተሳተፍቲ ወይዘሮ ምልእተ ድራር ከምኡውን ክኢላ ንጥፈታት ሕርሻ ኣቶ ምስፍን ተክለ ኣብን ንኤሪና ብዝሃቦ ርእቶ ህዝቢ እቲ ውፅኢት ንረብሕኡ ምዃኑ ፈሊጡ ብዘይ ተጉላባነት ይሳተፍ ከም ዘሎ ኣብሪሆም ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ኣብ ንኡስ ዞባ ጋላነፍሒ መንእሰይ ኢሳያስ ዘወልድ ድማ እቲ ዝካየድ ዘሎ ማእቶት መቐፀልታ ናይቲ መደባት ልምዓት ንምዕዋት ብቐፃሊ ዝካየድ ዘሎ ወፈራታት ከም ዝኾነ ጠቒሱ ህዝቢ ብጋንታታት ተወዲቡ ዝሰላሰል ዘሎ ውሁድ ስራሕ ንትግባረ ዝሕንፅፁ መደባት ደፋእ ብምዃኑ ብኣድማዕነት ይካየድ ከም ዘሎ ብምሕባር ተሳተፍቲ ምስ ክኢላታት ሕርሻ ተዋሃሂዶም ማይ ክዖታት ከባቢኦም ንምፍዋስ ንዘርእይዎ ዘለዉ ትግሃት መጊሶም ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ደቂ ኣንስትዮ ኣእምሮኣውን ኣካላውን ሃስያ ዘስዕቡ ጎዳእቲ ልምድታት ንምግታእን ንምጥፋእን ናብ ዝካየድ ዘሎ ፃዕሪ ተሳትፎ ኣካላት መንግስትን ሕብረተሰብን ከዓቢ ኣብ ከተማ ባርንቱ ኣብ ዝተዋህበ ኣስተምህሮ ኣዘኻኺሩ ኣብቲ ካብ 14 ንኡሳን ዞባታት ጋሽ ባርካ ንዝተዋፅኡ ተሳተፍቲ ዝተዋህበ ኣስተምህሮ ኣብ ማእከላይ ቤት ፅሕፈት ሃማድአ ሓላፊት ጎስጓስን ሓበሬታን ወይዘሮ ድሃብ ሱሌማን ኣፍልጦ ህዝቢ ኣብ ጎዳእቲ ልምድታት ብምዕባይ ኣብ ሕብረተሰብ ብሓፈሻ ኣብ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዘኸትሎ ሃስያ ንምግታእ ዝካየድ ጎስጓሳት ጽቡቕ ውፅኢት ይርከቦ እኳ እንተሎ ገለ ልምድታት ግና ገና ስለዘይቋረፀ ዝተዋሃሃደ ስራሕ ከም ዘድሊ ገሊፃ ጎንቲ ጎዳእቲ ልምድታት ንምውጋድ ዝካየድ ዘሎ ፃዕሪ ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ገበናውን ሲቪላውን ሕግታት ንምዕባይ ተወሳኺ ዕማም ናይቲ ማሕበር ከም ዝኾነ ዝጠቐሰት መኻሪት ሕጊ ናይቲ ማሕበር ወይዘሮ ኣብርሀት የማነ ብፍላይ ደቂ ኣንስትዮ ብሰንኪ ድሩት ኣፍልጦ ሕጊ ግዳይ ዝተፈላለዩ ማሕበራዊ ሽግራት ከይኮና ብዕቱብ ይስርሓሉ ከም ዘሎ ሓቢራ ሓላፊት ሃመድአ ዞባ ጋሽ ባርካ ወይዘሮ ኣለም በላይ ብግድኣ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዞባ ጋሽ ባርካ ብሰንኪ ዝዝውተሩ ጎዳእቲ ልምድታት ብዙሓት ደቂ ኣንስትዮ ግዳይ ክኾና ከም ዝፀንሓ ብምጥቃስ እተርእዮ ሙሉእ ብምሉእ ስለዘይተገትአ ሃማድአ ምስ ዝተፈላለዩ ኣካላት መንግስቲ ብሓፈሻ ምስ ሰብጥ ሞያ ጥዕና ድማ ብፍላይ ብምውሃድ ናይ ባህር ለውጢ ንምፍጣር ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ኣብሪሃም ነበርቲ ምምሕዳር ከባቢ ጽብራ ንኡስ ዞባ ሻምብቆ ኣብ ከባቢኦም ዝርከቡ ስድራ ስዋኣት ገንዘባዊ ሓገዝ ኣበርኪቶም ኣመሓዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ባህታ ገብረ ሂወት ኣብ ዝሃቦ ሓበሬታ ነበርቲ ንስድራ ስዋኣት ምሕጋዝ ንመንግስቲ ጥራይ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ተገንዚቦም ዓቕሞም ዘፍቀዶ ኣበርክቶ ክገብሩ ብምውሳን 20,000 ናቕፋ ኣዋፂኦም ከም ዘበርክቱ ብምጥቃስ እቲ ሓገዝ መቐፀልታ ናይቲ ክገብርዎ ዝፀንሑ ዝተፈላለየ ሓገዛት ምዃኑ ኣረዲዩ ስድራ ስዋኣት ምሕጋዝ ሓላፍነት ነፍሲ ወከፍ ዜጋ እዩ ዝበለ ኣቶ ዘርእዝጋ ሓንስ እቲ ዝገበርዎ ገንዘባዊ ሓገዝ ንተግበርቱ ናይ ሕልና ዕግበት ንስድራ ስዋኣት ድማ ህዝብን መንግስትን ኣብ ጎኖም ከም ዘለዉ ዘረጋግፅ ሰናይ ተበግሶ ከም ዝኾነ ብምምልካት ኣብ ካልእ ማሕበራዊ ሂወቶም ንምሕጋዞም እውን ተበግሶኦም ክቕፅርዎ ምዃኖም ሓቢሮም ሓገዝ ካብ ዝተገበረሎም ስድራ ስዋኣት ኣቶ ዮሴፍ ገብረኣብን ወይዘሮ ለተ ብርሃን እሸቱን ብወገኖም ብህዝብን መንግስትን ዝግበረሎም ዘሎ ቀጻሊ ሓገዝ ብምምስጋን ቀንዲ ሓደ ካብ ቀንዲ ክብርታት ህዝቢ ኤርትራ ዝኾነ ናይ ምትሕግጋዝ መንፈስ ዝያዳ ክሕይልን ናብ ወለዶታት ክሰርፅን ኣዘኻኺሮም ስድራ ቤት ሰማዕታት ንምሕብሓብን ዘኽታማት ቆልዑ ንምንባይን 58,000 ክሮነርን 25,000 ናቕፋን ተወፊዩ እቲ 58,000 ክሮነር ኣብ ሽወደን ከተማ ኡፕሳላ ዝቕመጣ ብጉጅለ ሕድሪ ሰማዕታት ዝፍለጣ ኤርትራውያን ኣዴታት ስድራ ሰማዕታት ንምሕብሓብ ኣብ ወርሒ ሕዳር ኣታዊ ዝገበረኦ ምዃኑ ካብ ኤምባሲ ኤርትራ ኣብ ሽወደን ዝበፅሓና ሓበሬታ ኣመልኪቱ ኣቀዲመን እውን እተን ኣዴታት ሓላፍነት ምሕብሓብ 45 ስድራ ሰማዕታት ወሲደን መፅንሐን ክፍለጥን ከሎ ኣብዚ እዋን እዚ ብድምር 55 ስድራ ቤት ሰማዕታት ይሕብሕባ ከም ዘለዋ እቲ ሓበሬታ ኣነፂሩ ብተመሳሳሊ ማሕበረኮም ኤርትራውያን ኣብ ከተማ ፓርማ ኢጣልያ ዝተፈላለየ መደባትን ንጥፈታትን ብምውዳብ ዘዋህለሎ 12,000 ዩሮ ኣብ ማዕከን ሕድሪ ሰማዕታት ኣታው ከም ዝገበሩ ጠቕላሊ ቆንስል ኤርትራ ኣብ ሚላኖ ኣብ ዝለኣኾ ፀብጻብ ሓቢሩ ብኻልእ ወገን ነባሪ ከተማ ኣስመራ ኣቶ ማና መሓሪ ንመናበይ ዘኽታማት ቆልዑ ዝውዕል 10,000 ናቕፋ ኤርትራውያን ነበርቲ ሚኒሶታ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ድማ ንተመሳሳሊ ዕላማ 15,000 ናቕፋ ከም ዝወፈዩ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ናብ ኤሪና ኣብ ዝለኣኾ ሓበሬታ ኣፍሊጦም ነቲ ወፈያ ዝሃቡ ዜጋታት ስድራ ቤት ሰማዕታት ይኹን ዘኽታማት ቆልዑ ምሕጋዝ ንመንግስቲ ከይተገድፈ ኩሉ ዜጋ እጃሙ ምስ ዘበርክት ከይተጸገሙ ክነብሩ ስለ ዝኽእሉ ኩሉ ኣባል ሕብረተሰብ ሰብ ነዚ ቅዱስ ባህሊ ኤርትራውያን ክስዕቦ ተላብዮም ቀፂሉ ዝስዕብ ሃገራዊ ዜናታት እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ምክትታልኩም ክትቅፅሉ ደጊምና ንዕድም